إخلاص. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. अस्सलाम वालेकुम नाजरीन, मैं हूँ सद्दाम हुसैन। ऑनलाइन लर्निंग कुरान चैनल में खुश आमदीद। जहाँ आप रोज़ाना कुरान सीखेंगे। अगर आप